P T I chairman Imran Khan جي صدارت هيٺ اسپتال ۾ پي ٽي آء جو اعليٰ سطحي اجلاس، پي ٽي آء اجلاس ۾ شاهه محمود قريشي، حماد اظهر ۽ پارٽي جا ٻيا مرڪزي اڳواڻ شريڪ آهن. آگاهه ڪيون پيا اوهان کي عمران خان کي گرفتار ڪيل جوابدار جي اعترافي بيان ۽ سياسي صورتحال بابت بريفنگ ڏني وئي. اجلاس ۾ پي ٽي آء جو لانگ مارچ وزير آباد کان اسلام آباد طرف روانو ڪرڻ بابت اهم فيصلا ڪيا ويندا. اجلاس بابت اوهان کي آگاهه ڪيون پيا، P T I chairman Imran Khan جي صدارت هيٺ اسپتال ۾ پي ٽي آء جو اعليٰ سطحي اجلاس جاري آهي، پي ٽي آء اجلاس ۾ شاهه محمود قريشي، حماد اظهر ۽ پارٽي جا ٻيا مرڪزي اڳواڻ شريڪ آهن. عمران خان کي گرفتار ڪيل جوابدار جي اعترافي بيان ۽ سياسي صورتحال بابت بريفنگ ڏني وئي. اجلاس ۾ پي ٽي آء جو لانگ مارچ وزير آباد کان اسلام آباد طرف روانو ڪرڻ بابت اهم فيصلا ڪيا ويندا. P T I chairman Imran Khan جي صدارت هيٺ اسپتال ۾ پي ٽي آء جو اعليٰ سطحي اجلاس، پي ٽي آء اجلاس ۾ شاهه محمود قريشي، حماد اظهر ۽ پارٽي جا ٻيا مرڪزي اڳواڻ شريڪ آهن. عمران خان کي گرفتار ڪيل جوابدار جي اعترافي بيان ۽ سياسي صورتحال بابت بريفنگ ڏني وئي. اجلاس ۾ پي ٽي آء جو لانگ مارچ وزير آباد کان اسلام آباد طرف روانو ڪرڻ بابت اهم فيصلا ڪيا ويندا.